السلام علیکم، تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل سرائیکی ندیم۔ ایں ٹائم اساں آئے ہیں ہیڈ تونسہ بیراج دے وچ۔ اے جیڑھی ویڈیو تساں ݙیہدے پئے وے، اے ہیڈ تونسہ بیراج دے وچوں پاکستان دا سب کولوں وݙا دریا، دریائے سندھ گزردا پئے۔ اساں انہیں دوستیں کوں اے ویڈیو ݙکھیندے پئے ہیں جیڑھے دوست ہیڈ تونسہ بیراج آ نہیں سڳدے۔ چینل دا مالک اصل سرائیکی ندیم دا مالک ندیم خان چانڈیہ ہے۔ اساں ایندے نال محبتاں ونڈ کولوں اساں ویڈیو دے وچ امدے پئے ہیں۔ اے ساݙے نال کھڑے ہن ٹک ٹاک سٹار ارسلان خان چانڈیہ۔ ایندی ٹک ٹاک دا ناں ہے ارسلان ہونڈے والا۔ ایندی اساں لنک ڈسکرپشن دے وچ ݙے چھوڑیسوں تاکہ تساں وزٹ کر کولوں اینکوں فالو، اینکوں لائک، اینکوں کمنٹ لازمی کریسو۔ مزید ایندے حوالے نال تہاکوں ݙسیسن یوٹیوب دا جیڑھا مالک ہے سرائیکی ندیم۔ ݙسو جناب اعلیٰ صاحب۔ سنگت، اساں اتنا محنت مرینے، محنت دے باوجود ساکوں صلہ نہیں ملدا پیا، نہ ساکوں لائک ملدے، نہ ساکوں سبسکرائب ملدے پن۔ مہربانی کرو، اساں بڑی محنت کرینے، ساکوں سبسکرائب کرو، لائک کرو، مہربانی۔ ارسلان صاحب، تھوڑا جیہا اپݨی ٹک ٹاک دے حوالے ݙسیسو چا۔ جی ہاں سائیں، ضرور ضرور سائیں۔ اے ساݙے بھائی ہن سائیں جہانگیر خان، اے ساݙے سینئر ہن۔ ویڈیو the idea تے خاص طور ایہو ہی ݙیندن ساکوں۔ ساکوں کیا آندی؟ کجھ ہی نہیں آندی۔ ایں بھرا دیاں محبتاں ہن، ساݙے نال ویڈیو بݨیندے، سارا کجھ کریندے۔ باقی سنگت کوں اساں ایہو وی آکھسوں، ساکوں زیادہ زیادہ سپورٹ کریسو بھراؤ۔ تہاݙی مہربانی ہوسی، کمال مہربانی۔